عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله. أما بعد، فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. يقول الله تعالى وتبارك في الفرقان الحميد والقرآن العظيم، بدا أعوذ بالله من الشيطان الرجيم. يا أيها الذين آمنوا قوا أنفسكم وأهليكم نارا وقودها الناس والحجارة عليها ملائكة غلاظ شداد لا يعصون الله ما أمرهم ويفعلون ما يؤمرون. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. رب زدنا علما، سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما. اللهم آتك رقابنا ورقاب آبائنا وأمهاتنا وإخواننا من النار. اللهم آت نفوسنا تقواها وزكها، أنت خير من زكاها، أنت وليها ومولاها. رب ارحمهما كما ربياني صغيرا. واغفر لنا وللمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات، إنك غافر الذنوب والخطايا، برحمتك يا أرحم الراحمين. آمين. رزقنا قسمة جبار فينا، لنا علم وللجهال مال. رزقنا قسمة جبار فينا، لنا علم وللجهال مال. فإن المال يفنى عن كريم، وإن العلم باق لا يدار. واجب الاحترام علماء الكرام، سابق صدر جميع تحرير جموں کشمیر پروفیسر غلام محمد بٹ حفظہ اللہ، الاستاذ شیخ بشیر احمد نہانی المدنی حفظہ اللہ، الاستاذ محترم محمد یوسف السلفی حفظہ اللہ، سامعین محترم و مکرم، اللہ تعالی سے بے شمار حمد و ثناءً، حمد و تعریفاً، شکر و صفاتاً سعد، درود و رحمت جملہ انبیاء کرام صلوات اللہ تعالی علیہم اجمعین، بالخصوص امت کے سردار و سربراہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اس سری چیز گتی معطرف یت مدد اندر آسن کان گوش سوس نسان استاد تہ برہ کن آس واد کورمت اس صرف یاد دہانی کریں کہ
سعدیم شخصیت خطابت دمداری نباون یمن شمیت اسمندر پنوناک قد شتاون علمی لحاظ دیلی متعلم لحاظ اللہ تر کرنی ہن خدمات پن دربار قبول اثاری دین تمنش مستفید و مستفید سبت توفیق آمین اللہ تعالی ہم چیز گناہ و نعمتوں سے سرفراز گرمیت یمن نعمتن نچو نکتام کنسی شمار حکمت کرت تو نہے کہ کرت بلکہ شہ ونی ون من لم یرا ان للہ علیہ نعمتن فی العقل والشرب وغیر یمن صاحب اس یتگن وچن کہ اللہ تعالی سنز نعمت چن میں صرف کھنست چنستام تھی اور کنفائن محدود بلکہ زندگی ہندس پہ کن قدمس پر چھس با بحرامن اللہ تعالی سند نعمتن سمس نا یہ سوچ بچار یمس نی سوچ بوجھ یمس نی فکر گئی حاصل فقد قل فهمه تسن فهم چکم دو اجتماع انچی دلالت کرن کہ بشس اللہ تعالی ہن قدمے قدمس پر پنو نعمتوں سے مشرف کرمت منور کرمت میں کت پوچ پز یمن نعمتن ہن صحیح استعمال کرم اجتماع شن کنسنس تزلیل است تحقیر اس اندر نشو رب سن فضل است یا جماعت است سو کردار رودمت کہ اس کرو اللہ بچوئیم کنس انسان سنس تحقیر یا تزلیل بلکہ اشی یاد پاون پنگس پانس کہ اس یمن نعمتوں سے مالا مالچ یمن نعمتن تئیں کیا شسائن دینی دمداری اس کس بوچھا کو یمن نعمتن عملی طور حق ادائیگی کرت ابو الدرداش فرمان رضی اللہ تعالی عنہ یمس نے وچھن تب صرف کھین چین صرف دین مین تول خرچہ لاگن اٹھو تام چن رب سنز نعمت محدود بلکہ پہ کن قدمس پہ بعد تعالیٰ سندو نعمتوں سے مالا مال فقد قل فهمه تم سن فہم کمزور وحدر عذابه سو گئے زانم کہ تم سن خاطر پگہ ان ولس دہس من عذاب تیار کرنا آمت تو یہ جماعت دین عذاب نش نجا آمین یمن نعمتن من اولاد تہ اخ عظیم نعمت یت متعلق رب کران پانے بیان للہ ملک السماوات والارض سورہ شورا کے حوالے لوکو آسمان و زمین چ بادشاہیت چ رب سے خاطر آسمان و زمین حقیقی بادشاہ اللہ بدر گبرتا یخلق ما یشاء سراب یہ کیوں سے خوش سبزم کشو پاد کارن اور تو ایک تو بنا بنائیں اولاد ہوئے یہ پرچوتی من یہ کرتا عظیم نعمت یہ معنی نعمت نشوینی بعید نظریان محروم نظریان وہ دن رات روتے ہیں دن رات اللہ کے حضور دعائیں مانگتے ہیں دن رات اللہ کے حضور دن گراتے ہیں بل بلاتے ہیں کہ اللہ مجھے اولاد کی نعمت سے بہرامند فرمائے رب کریم تمام بے اولاد نہ اولاد صالح عطا عاشق سوز میں تن بنائی نیک تے پرہیزگار آمین یا رب العالمین رب فرمان یخلق ما یشاء باب چھس طاقتور یقین سے بھی یقین چھس تی چھس پاد کارم یحب منی من یشاء و عناسا عطا چھس کارم یہ لزبو مہربان چھس گاچن تمی چھس بو کور دیوان و یحب منی من یشاء و ذکور یہ لزبو مہربان چھس گاچن تمی چھس بو نیچو عطا کارم او یزفکرهم دکرانا و عناسا یا یمن بے مہربان چھس گاسن تمن چھس بے نیچی تی کارن آتا کواری تی کارن آتا گئی ترا جانوز گوٹنی جانات یم کواری نوز
دویم جنات یم قبر مرد تریم جنات یمن رب کور تکار نادا نیچو تکار نادا گئی تر گروہ تر جمانس مگر چور امتوانن ویجعل من یشاء اقیما یز بیتن چیزن سشسن مبناور باورچ نشو دنیس نیچو میلن نشو دنیس کور میلن وات دیگو اور یو گسن سن گسن اولاد حیث اگر اولاد دنوں چکا سوشو ذات با یا حضرت اللہ جل شانہ جل ذکرہ اوی شرس پارک یس اید ون یرواگنچ اللہ کریم یا قومس عملی طور ایسوس خوشی آتا یتس اید الازہا شوانن یتمزس اگر جلیل القدر پیغمبر سن تذکر شکارن سگو حضرت ابراہیم علی نبینا علیہ السلام سن یم نم تن ورین کریمن من رب العالمین دربار کیا مانگن وقال انی ذاہب الی ربی سیہدین یل ایراد تون یل ملک شام کن گئی عدبن اللہ تعالی کلمہ انشاءاللہ رہنمائی کا رہبری ام پت من ربس رب حبلی من الصالحین رب حبلی من الصالحین انبیاء کرامو پیر اولاد مون اسکیش یہ تعلیم یل دے اولاد سن نعمت دیشو سے محروم ادھر ادھر جانے کی اجازت نہیں ہے کوئی طاقت رکھنے والا نہیں ہے کسی کے پاس کوئی اختیار نہیں ہے کنشری اختیار ایشو تھامت رب العالمین پنس قدرت استابع رب فرمان انہو علیم قدیر بھئی رب چھوس زانن ہو بھئی رب چھوس طاقت ہو یہ تو ایک بود ہو اولاد دنس منز کشو یکتا تو تنہا پروردہا یہ لو رب ایشو زانن کس بناون بکو ایمول کس بناون بکو ایمول کس بناون با کوری مول دی تو قبر مول دی یل رب ایشو طاقت تاون ویجعل من یشاء عقیما یل رب ایشو طاقت تاون قص بناون با پانچ کمیس ندیم با نجوت ندیم با کور رب فرماون با انہو علیم القدیر تو رب ایشو زانر وال تو طاقت وال لہذا پیزتا ہے اللہ تعالیٰ سکمیں اتمام لسندر پر رجوع کرن رب لا تزرنی فردن وعند خیر الوارثین پرندگارا میں ترہ زمن تنگر تنہا میں کرسی وارث آتا میں کرسی اولاد آتا پرندگارا اشی ایک مجلس اندر بنگر یوں ونی بے اولاد تمن کر اولاد صالح آتا آمین مگر یہ اولاد پوری بن جانت میں خطر یس دعا چند بمانگر چی يطمد الله ربًا قربايا وعباد الرحمن الذين يمشون على الأرض هونا وإذا خاطبهم الجاهلون قالوا سلاما يم رحمن پروردگار سند بندش آسن تم چ زمین اس پہ نرم چالے پکن تمن یہ جاہل چ سمکھن تم چ جاہل سلام کرن تے ہون پنی وات والذین یبیتون لربهم سجدا وقیاما رب فرماون یم رحمان پروردگار سے بادشاہ سن تم چ روت گزار قیام است سجدہ سندر اور اس ٹائم وہ دعائیں مانگتے ہیں تم ساتھ چ دعائیں دعا مگر والذین یقولون ربنا اصرف عنا عذاب جہنم ان عذابها كان غراما انها ساعت مستقرا ومقاما اجدم يدوا دمغر والذين يقولون ربنا هب لنا من ازواجنا وذرياتنا قرة اعين واجعلنا للمتقين اماما يتم جهنم كنار الشمال النجات يتم الله تعالى عذاب الشمال النجات تجدم رد لمنجل الله تعالى سندربار ربنا هب لنا من ازواجنا وذرياتنا قرة اعين واجعلنا للمتقين اماما پروردگار اسکن سے آتا سانن گھرواج نش سانن اولاد نش چشمن ہن شہجاو چشمن ہن پروردگار سانن اشیا لز
سانن اولادن ہند ذریعہ سانن ازواجن ہند ذریعہ سانن خاندارن ہند ذریعہ وجعلنا للمتقین اماما بے بنائے سے اسی متقی عیالک زب پرہیزگار عیالک زب یہ اولاد کت پور بن چاند میان خاطر اچن ہن ٹھنڈک یہ کت پور بن شہجار کت پور بن یل امس تعلیم و تربیت آس یہ اسلامی معاشرہ اتن شروع گھن یل اس قرآن گہرائی سان مطالعہ کر یہ استاد تشریف فرما یہ بٹ صب تشریف فرما یہ نہانی صب تشریف فرما یل اس قرآن مجید گہرائی سان مطالعہ کر امکس تفصیلس مز فرما بخاری شریف کے حوالہ بروایت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمان کل مولود یولد یل تہ کانہہ بچہ چھ زیون یل تہ کانہہ بچہ چھ زیون الا یمسہ الشیطان کانہہ تہ بچہ یس زیون چھ امس چھ مس کران زین وز کس شیطان امس امہ سات چھ شیطان یم کن سہ زین وز چھ پیتر شور تل یم وز سہ زیون امس مس کران شیطان اور یہ امہ سات کریت نیور صرف امہ نش خیر مریم و ابنہا زبچ بچن بخاری شریف کے حوال اخ مریم علیہ السلام بیش ان سن نیچو بیش ان سن نیچو اب فرمان ابو حریرہ رضی اللہ تعالی عنہ فرمان ان قدوس یہ آیت کریم اس بوزنا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ سورہ آل عمران کے حوالے یت مز رب فرمان یہ اخ رکو اخ پہ دلالت کر ان اللہ اصطفى آدم و نوح وعلى ابراهيم وعلى عمران على العالمين واذ قالت امراه عمران رب اني نذرت لك ما في بطني محررا فتقبل مني انك انت السميع العليم اما الركع والقرمان فلما وضعتها قالت رب اني وزعتها انثى وليس الذكر كالانثى وإني سميتها مريم وإني أعيذها بك وذريتها من الشيطان الرجيم يا سيد بودمت من اسم محترم اسمش تو اج بار بار یہ واقعات بودمت فرماو رب یلتن ولادت کس بچس کن عمران سنج گرواگی عمران سنج یہ دون عمران ہم تذکر آگو مریم علیہ السلام سن مول بیگو موسیٰ تا ہارون علیہ السلام سن مول تمن دوس ناو عمرانی یم سندس مالس دوس ناو عمرانی یمن دون عمران ہم تذکر چاہت سورہ شریف اندر یا پس ونن چھ سورہ آل عمران رب فرمان یل ام عمران سن گرواجن پکنیز بچوز دیت ولادت اللہ فرمان ایوان میدیت اکیز بچی ولادت بچی چھن لڑکس برابر بچی چھ لڑکس برابر مگر ون چھ صرف دعا کر وانی سمیتھا مریم پروردگار مے کور مے امس ناو مریم کیا کور مے ناو مریم ون چھ صرف دعا مگر وانی اعیدھا بک و ذریتھا من الشیطان الرجیم بسی ون دعا کر اس بچے زن یہ مریم یس امس ذریت اس شیطان مردود سند شر نش یہ دعا کر قبول پروردگار اس کے بچہ زیون زن امس شیطان مس کر مگر ان روح کی برکت ز بچہ بچے مت اب گئی مریم بی گو ام سن اولاد یمس اس ون عیسا علیہ السلام وسلام یمن دون بچن چن شیطان ہمت مس کر علمان شہندر مسئلہ کرن فرماون یہ دوئی اولاد سنگ تعلیم و تربیت جوار واردی یہ شن صرف زیان پت ان سنگ تعلیم و تربیت و خیال کرن زیان بروان چو پت سنگ تعلیم و تربیت و خیال کرن گبر میں انتاون یاد یم بانی کا تم تاون یاد یم عزیز کی شکیر ونچ نکاح کرنے تم تاون یاد فرماون یتھ یتھن چھ
مے گوس شہجار مے انن پنن اولادن ہن ذریعے پروردگار یمے اولاد کر اثر نیا پروردگار یم بناو سانن چشمن ہن شہجار امین یا رب العالمین تن چھ تھاون خیال یم سات سو بچ سند ماجہ ہن انتخاب دی دزاو اسلام استائی پروت زور کردار چھ اتھند یل کنس سیت نکا فیوان کرنا اکردار چھ سو لما علیہا یس انس خاتون ہندس مالس کن چھو بچار ولی چھ مالے ہو بیا کردار چھ انسید خوبصورتی کن بچان بیا کردار ولی حسب ہا بیا کردار چھ انسید حسب و نزبس کن بچان مگر ولی دین ہا بیا کردار چھ انسید دین دائی کن بچان اگر زمشور مالک جناب نبی برحق صلی اللہ علیہ وسلم سن مشور چھنیون پنی سمت اس نبی رحمت صلی اللہ علیہ وسلم فکر بدات دین طیبت یادا سدیزی دین داری ترجی کاد ترجی مال رہنے والی چیز نہیں ہے خوبصورتی رہنے والی چیز نہیں ہے حسب نصب کام آنے والی چیز کان شیخ چھا کان سید چھا کان بک چھا کان میر چھا کان ڈھار چھا کان بے کان ذات چھا تھاون نشیم یتیمن بکار یم زوز نشیم تکیمن بکار یم زوز ربن کر بیان یمنون این خطر وجعلنا کم شعوب و قبائل لتعارفو it is only for introduction nothing more یہ گو پرزنان خطر یہ گو ڈھار سب یہ گو میر سب یہ گو فلان سب یہ گو فلان سب یہ گو فلان سب یہ نس سچ تو ان خطر مقام کا وقار تن خطر کا سبب اگر زمین دین اس پر سے نبی رحمت صلی اللہ علیہ وسلم اچھ مشور دیو فد پر بے ذات دین تری بتی ادا سکر زی دین داری ترجیح دین کوشش چون ات کئی خاک آروب پر بدیوار اچھ پیس سکری برکت دیکھا سو زادا ذات پاک حضرت اللہ جل جلالہ جل شانہ یس پناہ یہ چانی مڑی ساسی پگا بس بوٹ معاشر خطر شہجار جو آس چانی خطر تی شہجار نت اگر سے اینو خیال تھوت تیر باب سے یاد سو آقا یس پارو کی عظم سن زمان صدر سفر سری پڑی رضی اللہ تعالی انو فرمان مولا بچے سے کمیس نش فارو کی عظم رضی اللہ تعالی انو حس نش فارو کی عظم رضی اللہ تعالی انو حس نش یہ بچہ ان تلازی میں سپرسک ایشن مال اسما جمن فرامردار ایشن آفرواد ایت بڑی آج شی شکایت مگر خبر کچھ سا وقت صدر حق بجانب بطالب علم اگر جر رکھ کر شاید چھنا نمت پانسن وقت پرسن مالن حق بنن کے تن کرن پنن اولادن ہن شکایت بطالب علم چھس تو برو کن عرض داشت کرن شاید چھو ایسی حق بنن کے اس کرو پنن اولادن ہن شکایت کیا جی گوارشی ذمہ داری نہ خوابی اب چھو حقوقن ہن مطالب کر مگر شاید چھس پنن ذمہ داری نبار نساندر ناکام شاید چھس پنن ذمہ داری نبار نساندر ناکام اس لئے شاید سی یم دوہ پیابن مشن یلے فاروق عدل سن اس خدمت اسندر صدر جنگی تحریدی جمہور کشمیر ان کیوں تشریف اہلا و سہلا و مرحبا اللہ تعالی کریمی حضر عمر کے برکت تو حضر عمر کے برکت سانی عمر کے برکت آمین یا رب العالمین فرمان کے یہ لئے بچس میں شکایت کر جنا فرمان بڑی آج شئیس شکایت کر این بچن یوس اور واپس جواب ہو جو بہت نسوار تو جو میکن توجہ فرمان یل ایمس نصیحت کرنا کنس بچس یہ چون رو جا شد تب آدمت جا شد تب آدمت فرمو محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم انت و معنوک لعبیک زد چون یہ سوری مال چاسم چونس مال سو جا شد پاتا اگر یہ مال اس پر تکم نکر مال خرچ ہوئی سہکت نے اس انکار کرت سہکت نے اس انکار کرت کے جو حدیث مگر تشو مول اس ماں جو ہم نافرمان ہی کیا لبن میون دی بوز دو حض میون دی بوز دو حض فرمو آسوان
دوپن میموت اللہ تما اس میں اسمائے نسکین ذمہ داری آ ذمہ داری چھ ذمہ داری کیا چھ ترکر اپنے گوڑنی ذمہ داری یہ ایلی چانی مائی محمد انتخاب اس کا سوس کرن دینداری ہی جس بنیاد اس پرست میں اسمائے اس اب اس یل چھے میانی مائی محمد انتخاب چھو کربو سکس سچاک مجوزہ سچاک باندیا یا چورن حتن تیر حتن ایم مل چھت یس آبش پرست یہ مسن پتہ ہوئی توحید بوری تالا یہ مسن پتہ ہوئی رب العالمین سن حقوق یس مشرکا یہ مسن اللہ دل سن توحید تعرب چپان سلسل نمبر آخر پرد سے ایمیس مولیس چشتا یہ حق نہ خلوم چشتا میانی ماجو ہن انتخاب دین کس بنیادت پر کرم گو آخر دویموس یل سزا ایمیس وچو ناو کرم رد ناو ایمیس اوس ناو ویز دیتا ون خیال ایمیس شاسرا پرست لیے ایمیس مولیس ناو کیا شکم کرم جعب جیم عین دلا جعب یوز ایکس کیمس ناو کیمس ناو کیمس ناو ایک کیرے کا نام رکھا ہے کوئی چیز گئے زب ایم پاد ایتماس اس کے بیدیوس ایمس اس قرآن مجیدش تعلیم سے دین پرست میں ایمس مولیس دب تک چشتا پنیس بچس آخ آیت کریمہ ہشنے آخ آیت کریمہ اور قیامت من چوانم اگر چیز صحیح چونکہ شہزاد شہد تو شہد آیا ہرے پر اگزامپل منیے شہزاد شہد تو شہد اس بل سبیر سندر عام چھو زبان زدی عام دکتس اخ آیت کریمہ چھتا پانون بچے ہشنو میں نے عدیدو میں نے شفیقو میں نے گبرو مسلم کتابت امارش یاد پاوی فرماون ما من عبدین یس کی اللہ تعالی سن بند یمیس اللہ تعالی ہن رایت کر مساتا یس دہن بطن ہم زب بنامت یس بطن بطن ہم زب بنامت یس سورن اللہ در ہم مول بنامت یس بطن اللہ در ہم مول بنامت ربن عرضی رایت چنیس عطا کرمت دہن بطن ہم مگر اگر امیس ایم خیال بودن وہو غوشن لرعیتی ایم اوز دوک کرمت پنیس رایت سرد یو گزرے وی خالت سرنے ایم اوز تو پنیس آیابس کو انفسکم و اہلیکم نارا علموہم و عدموہم یل حضرت علی رضی اللہ تعالی نوز پسنا یہ کہ وی کو انفسکم و اہلیکم نارا و قودوہ الناس والحجارہ علیہ ملائکت قلاز شداد لا یسون اللہ ما عمرہم ویفعلون ما یمرون اعتمادوکو یمو ایمان چونو اچھو جامع اہلتی اس نے تیب پورا سندر دوئے رب پرماوت کو انفسکم و اہلیکم نارا بچویو پانن پان بچویو پانن اہل و عیال آگ نارے جہنم یتنو دوئے میو اللہ بچویو کمیش کہ دوئے آئیسو پانیس رایت دست کمی اللہ بچویو دوک کاران چبانوت سو آئے پی ایس آفیسر چبانوت سو کے پی ایس آفیسر چبانوت سو آئے ایس آفیسر چبانوت سو بی تک کرنوال ایم تک کرنوال یوں تو سید بھی ہو مرزا بھی ہو افہام بھی ہو تم مگر یہ تو بتا کیا مسلمان بھی ہو تم ایشنا کمال چبانو ڈاکٹر ایشو گھر کے حکم کو مزدیر انجینر ایشو گھر کے حکم کو مزدیر چبانو ہائی آفیشل ایشو گھر کے حکم کو مزدیر مگر چبنی یا ذمہ داری یا بحثی کی مسلمان چگہ چین سا اولاد کو مزدیر یوزم اخلاق اعلام نمون پیش کرن والا سی کردار اعلام نمون پیش کرن والا سی یوز ناشر خود رائے سی شہجار یوز کانیت میں خود رائے سی اچھن ہنس کھندر یمسن زیر توڑس ہومنیٹی گا چھے کیا باتم رچر خیر تو بل رہی مگر یہ کر چھو ممکن بکولے اتر چیز منم الحق ما شہدت بہل عادا حق بسو یہ مجھ گوہی گوھر گن نپولین کو ون میں خطر تیار کیو می کود مدر I will give you good nation میں دیو رز موج بلیم ہو تو رت
کم بدو هدای رود کم علیش الحمدلله رب العالمین جمعیت اهل جموں کشمیر تی پنن بچین ہندی تعلیم و تربیت بہترین انتظام گمت کرن یم این خلق چو کوشش جمعیت کرن اللہ تعالی کریم تیہن سی سائی تو کوشش پنن دربار قبول ایم خیر کریم یا قوم اس عطا تو ایمیش زمد رئی آیت سبتن چونکہ علماء کرامن ہن چو بڑھ بار خیابی تنس تشریف پروا اللہ تعالی کریم انشاءاللہ یہ ہنی ذریعی تی قوم اس نفع عطا سانی ذریعی تی قوم اس نفع عطا تمہنی ذریعی تی قوم اس نفع عطا اثر نش حساس روز نے ضرورت یتنس اللہ بچوین اللہ بچوین تم سات آسو انس ریت سب کے میں دوک کرن ان سات از گزرو فرمان تن چ حدیث اس من الا حرم الله عليه الجنه یس انس ریت سدا سبم مرنے دین دوک کرن تن سین خاطر چ جنت حرام کرن جنت حرام کرنا آمد حساس روزنی چی ضرورت اوی روز حضرت علی فرمان یلچی عیار کری ربنا دا سکر کرے علموهم یم حشنجا و عبدموهم یمن دیزی عدم یمن دیزی تعلیم یمن دیزی تربیت